الحمد لله نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قد كانت لكم أسوة حسنة في إبراهيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تہلیلات، تکبیرات، تمجیدات، تسبیحات، حمداں، ثناواں، خوبیاں، بڑایاں، عظمتاں اللہ رب العالمین دی ذات اقدس و بابرکات واسطے خاص، لائق اور زیب ہے۔ ریت دے ذرات توں زیادہ، پاݨی دے قطرات توں زیادہ، ہواواں دے جھولیاں توں زیادہ درود و سلام ہوون امام الانبیاء، اجمل الانبیاء، احسن الانبیاء، اکرم الانبیاء، شفیع المذنبین، رحمت للعالمین، حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم تسلیما کثیرا دی پاکیزہ ہستی۔ انتہائی ذی وقار علماء کرام و معزز سامعین کرام، بزرگو، دوستو، بھائیو، ساتھیو، قرآن کریم دی آیت کریمہ دا مختصر جیہاں حصہ تساں احباب دے سامݨے تلاوت کیتم۔ دعا ہے اللہ تعالیٰ تہاݙا ساݙا مل ٻہݨا، سݨنا، سݨاوݨا اللہ سوہݨا اپݨی بارگاہ اچ قبول فرماوے اور اللہ تعالیٰ عمل دی توفیق بخشے اور اللہ ذریعہ نجات بݨاوے۔ بامقصد گفتگو تساں احباب میرے توں قبل سݨ چکے ہو۔ اللہ علماء کرام دی تشریف آوری مبارک بݨاوے اور تہاݙا ساݙا اے حاضر ہووݨا اور قرآن و حدیث دے وعظ کوں سݨنا اللہ تبارک و تعالیٰ باعث ذریعہ نجات بݨاوے۔ حضرت سیدنا ابراہیم علیہ الصلوٰۃ والسلام دی سیرت، انہاں دی زندگی ساݙے تہاݙے واسطے رب تعالیٰ نے نمونہ بݨائی ہے۔ سوال اے ہے کہ اساں کلمہ تاں جناب رسول کریم علیہ الصلوٰۃ والسلام دا پڑھے سے، جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھے سے، اور اصول اے ہے کہ جیڑھی قوم جیڑھے پیغمبر رسول دا کلمہ پڑھے، ہوں پیغمبر تے رسول دی پیروکار ہوندی ہے۔ قوم واسطے ضروری ہے کہ جیڑھے پیغمبر دا کلمہ پڑھے، ہوں پیغمبر دی پیروی کرے اور اتباع کرے، اور ہوں پیغمبر دی زندگی کلمہ گو قوم واسطے، کلمے دا اقرار کرݨ والے لوکاں واسطے اسوہ حسنہ ہوندی ہے، بہترین نمونہ تے قدوہ تے اسوہ ہوندی ہے۔ قرآن کریم وچ کجھ ہیں انداز دے الفاظ جناب محمد کریم علیہ السلام دے بارے وی ہن۔ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ۔ اے آخری امت، تہاݙے واسطے جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم دی زندگی بہترین نمونہ ہے۔ حق وی بݨدے، کیونکہ اساں تساں کلمہ ہی جناب محمد کریم علیہ السلام دا پڑھیے سے، اور انہاں دی زندگی ساݙے واسطے بہترین نمونہ ہے، اور او ساݙے رہبر ہن، رہنما ہن۔ چلو، اے بات تاں سمجھ آندی ہے کہ اساں انہاں دا کلمہ پڑھیے، جنہاں دا کلمہ پڑھیندے، انہاں دی اطاعت کریندی ہے، انہاں دی اتباع کریندی ہے۔ لیکن جناب ابراہیم علیہ الصلوٰۃ والسلام دا اساں کلمہ کوئی نہیں پڑھیا۔ انہاں دی نبوت تے، انہاں دی پیغمبری دے اتے ساݙا ایمان ہے، کیونکہ ارکان ایمان دا ہک مین رکن ہے۔ اللہ تعالیٰ دے سابقہ انبیاء کرام دے اتے ایمان آنݨا، ایمان ضرور ہے، لیکن پیروکاری اور پیروی او تے اساں جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی کرنی۔ لیکن اللہ تعالیٰ نے ساکوں فرمایا کہ تساں ایویں کرو، جناب ابراہیم علیہ الصلوٰۃ والسلام دی سیرت کوں وی اپݨے واسطے بہترین نمونہ سمجھو۔ انہاں دی زندگی، انہاں دی سیرت دا اگر مطالعہ کیتا ونڄے تے ایݙو جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زندگی دا مطالعہ کیتا ونڄے تے انہاں ݙوہائیں پیغمبریں دی زندگی وچ کافی مماثلت ہے، کافی انہاں دی زندگی ملدی جلدی ہے، تقریباً ملدی جلدی ہے۔ اور حضرت سیدنا ابراہیم علیہ السلام دی زندگی اور سیرت اللہ تعالیٰ کوں ٻہوں پسند ہے، حتیٰ کہ اللہ تعالیٰ نے ساݙے پیغمبر کوں، جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کوں وی اللہ نے حکم فرمائے کہ تساں وی پیروی کرو حضرت ابراہیم علیہ السلام دے دین دی، انہاں دی ملت دی۔ تہاݙی ذمہ داری ہے کہ تساں پیروی کرو حضرت ابراہیم علیہ السلام دے دین دی، انہاں دی ملت دی۔ یعنی تساں اندازہ لاؤ کہ ساݙے نبی پاک کوں وی ایہو حکم ہے۔ جب رسول کریم علیہ السلام مکے اچ نبوت دا اعلان کیتا نے، اوں ویلے جتنی لوگ ہن، سارے دا دعویٰ ایہو ہا کہ اساں ابراہیمی ہیں، ساݙا دین ابراہیمی ہے۔ یہودی آہدے ہن اساں ابراہیمی ہیں، عیسائی آہدے ہن اساں ابراہیمی ہیں، مکے دے مشرک آہدے ہن اساں ابراہیمی ہیں۔ اللہ تعالیٰ نے فرمایا، ما کان ابراہیم یہودیا ولا نصرانیا۔ حضرت ابراہیم علیہ السلام یہودی کائنا ہن، عیسائی کائنا ہن۔ ولم یک من المشرکین وما کان من المشرکین۔ او مشرک وی کائنا ہن۔ او ہک آپ اکیلی امت ہن، او ہک دین حنیف دے مالک ہن، یک طرفہ مزاج رکھدے ہن، یک طرفہ سوچ رکھدے ہن۔ اور او کیا ہن؟ او خلیل اللہ ہن، اللہ دے خلیل پیغمبر ہن۔ حضرت ابراہیم علیہ السلام دی سیرت دی پیروی دا حکم اللہ نے ساݙے تہاݙے پیغمبر کوں وی ݙتے۔ ان اتبع ملۃ ابراہیم حنیفا۔ اللہ آہدے اساں وحی کیتی، اے پیغمبر صلی اللہ علیہ وسلم، تہاݙو کہ تساں پیروی کرو ملت ابراہیم دی۔ اور اللہ تعالیٰ نے تہاکوں ساکوں وی حکم ݙتے، قل صدق اللہ فاتبعوا ملۃ ابراہیم حنیفا۔ اے لوگو، تہاݙے واسطے ضروری ہے کہ تساں ملت ابراہیم دی پیروی کرو۔ حضرت سیدنا ابراہیم علیہ السلام دی ملت ہے کیا؟ انہاں دا دین ہے کیا؟ انہاں دی سیرت ہے کیا؟ میں تھوڑے جہے لحظے تے احاطہ نہیں کر سکدا۔ میں ساری سیرت ابراہیم تہاکوں سمجھا نہ سڳاں شاید۔ حضرت ابراہیم علیہ السلام دی سیرت ٻہوں پیاری ہے، اللہ کوں بڑی پسند ہے۔ انہاں دی زندگی اللہ تعالیٰ کوں بڑی پسند ہے۔ انہاں دی زندگی اور سیرت دے بہترین، انمول، بڑے بڑے سوہݨے واقعات ہن ایسے، جنہیں کوں اساں اپݨے واسطے نمونہ بݨاؤں، بہترین نمونہ بݨاؤں، تو اوندے اندر انشاءاللہ کامیابی ہے۔ حضرت ابراہیم علیہ السلام دیاں آزمائشاں ایک علیحدہ ٹاپک ہے۔ وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ۔ اللہ تعالیٰ فرمیندے، ابراہیم علیہ السلام کوں اساں ٻہوں دفعہ آزمائے، لیکن ہر آزمائش وچ ابراہیم علیہ السلام پاس ہوئے، انہاں نے آزمائش کوں پورا کیتا۔ اے بہت بڑی سیرت ہے، بہت بڑی سیرت ہے۔ اور تہاکوں پتہ ہے، آزمایا وی اللہ تعالیٰ نے انہاں محبتاں دے بارے ہے، جیڑھیاں محبتاں فطری محبتاں ہن اور قریبی محبتاں ہن۔ اللہ تعالیٰ نے ول انہیں محبتیں کوں اپݨے مقابلے وچ کھڑا کر کے اللہ نے آزمایا۔ اللہ تعالیٰ ول جواب اندر کیا فرمیندن؟ فَأَتَمَّهُنَّ۔ فرمایا کہ اپݨی جان ہر کہیں کوں پیاری ہوندی ہے، میں اللہ تعالیٰ نے اپݨی محبت دے مقابلے وچ ابراہیم علیہ السلام دی جان کوں وی ازمائے۔ انہاں نے بھا دے چیخے وچ اپݨی جان کوں پا ݙتے، لیکن ساݙی محبت تے حرف نہیں آوݨ ݙتا۔ اور بیٹا اولاد بڑا پیارا ہوندا ہے، بڑی مدت دے بعد میں رب نے ݙتا ہا۔ اساں اگر اونکوں اپݨی اولاد دے بارے ازمائے، ول وی انہاں نے اپݨی اولاد کوں بر بیابان چھوڑݨ تے اپݨی اولاد کوں لٹاوݨ، ذبح کرݨ واسطے گوارا کیتے، لیکن ساݙی محبت تے حرف نہیں آوݨ ݙتا۔ ہر ازمائش کوں پورا کیتے، فَأَتَمَّهُنَّ، پورا کرݨ والے۔ اساں تے ازمائش دے قابل ہی کائنی سے بزرگو۔ اگر ساݙے اتے ازمائش آ ونڄے تے اساں پورا نہیں سے اتر سڳدے۔ اے اللہ دے خلیل پیغمبر ہن۔ اور اللہ نے فرمایا، تساں اگر ایمان دا دعویٰ کریندے ہو، تہاݙے اتے وی ازمائشاں آ سڳدیاں۔ اور تساں وی ایویں ازمائشیں دے اندر پورا اترݨ دی کوشش کرو، جیویں جناب سیدنا ابراہیم علیہ السلام پورے اترے۔ انہاں دی کوئی ازمائش، وطن چھوڑݨ والی ازمائش، وطن کہیں کوں پیارا کائنی ہوندا۔ اولاد، والدین کہیں کوں پیارے کائنی ہوندے۔ ہر قسم دی ازمائش، ایک علیحدہ بات ہے۔ اللہ تعالیٰ فرمیندے، ازمائشاں کوں پورا کیتے نے، نتیجے چ میں کیا کیتے؟ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا۔ میں ول امامت دا رتبہ ݙتا۔ میں ول نتیجے چ کیا کیتے؟ وَاتَّخَذَ اللَّهُ إِبْرَاهِيمَ خَلِيلًا۔ میں اللہ نے انہاں کوں اپݨا ایک قریبی، گھاٹا دوست، یار بݨایا، خلیل بݨایا۔ خلت دا انہاں کوں میں اللہ نے رتبہ ݙتا کہ او میرے خلیل ہن۔ اے سارے اعزاز۔ ول اللہ دے انہیں ازمائشاں، ازمائشیں جو پورا اترنا، میں رب کوں اتنا پسند ہے کہ میں اللہ نے انہاں دی ازمائشاں تہاݙے واسطے نمونہ بݨایا کہ تساں وی اپݨے واسطے نمونہ بݨاؤ۔ باتاں ڈھیر سارے ہیں۔ ایک ٻئی بات ہے، میں خلاصتاً عرض کرنا کہ حضرت ابراہیم علیہ السلام دی ملت، سیرت کوں اللہ نے ساݙے واسطے نمونہ بݨائے۔ آخر او سیرت ملت وچ ہے کیا؟ پہلی بات ہے کہ حضرت ابراہیم علیہ السلام مشرک کائنا، ما کان من المشرکین۔ اور ݙوجھی جیڑھی بات ہے کہ شاکرا لأنعمہ، ابراہیم علیہ السلام شکر گزار۔ اور تریجھی بات ہے، ولقد جاءت رسلنا ابراہیم بالبشریٰ قالوا سلاما، حضرت ابراہیم علیہ السلام مہمان نواز ہن۔ او فرشتیاں دی آمد والا واقعہ جو کہ قرآن پاک ہے۔ اور نبی کریم علیہ السلام فرمائے، اول الخلائق یکسیٰ یوم القیامۃ ابراہیم، قیامت والے سب توں پہلے حضرت ابراہیم علیہ السلام ہوسن، جنہاں کوں اللہ تعالیٰ نے لباس پواوݨے۔ اوندی وجہ کیا ہوسی؟ اول من ضیف ضیف ابراہیم، روئے زمین تے سب توں پہلے مہمان نوازی حضرت ابراہیم علیہ السلام کیتی۔ یعنی کہ میں تہاکوں خلاصہ عرض کرݨا ٻیٹھاں، کیونکہ ہو سڳدے وت تساں سیرت ابراہیم اڳلی دفعہ ذوالحجہ اچ ہی تہاکوں سݨݨ نصیب تھیسی۔ سارے ݙیکھو میرے ذرا، اے ازمائشاں انہاں دیاں سیرت ہن، اور اے اوصاف انہاں دے سیرت ہن کہ مشرک کائنا ہن، او ہک امت ہن، اور او حنیفہ ہن، یک طرفہ ہن، شکر گزار ہن، اور او کیا ہن؟ مہمان نواز ہن۔ اور او کیا ہن؟ ان ابراہیم لحلیم اواہ منیب، او بردبار ہن۔ ہݨ جیڑھی بات میں کرݨا چاہندا، او ذرا غور نال سݨو۔ تھوڑا ایندا والیوم کھول ݙے ساؤنڈ والا بھرا، باقی سب ٹھیک ہے، ایندا والیوم کھول ذرا۔ ہݨ میرے ݙیکھو جیڑھی بات میں کر، اے خلاصہ تاں تہاکوں سمجھ آ ڳئے۔ جیں میرے ݙٹھے اوکوں سمجھ آئے، جیں ہر اندے ویندے کوں ݙٹھے اوکوں سمجھ نہیں آیا۔ میں ول گزارش کریساں، بڑا وقت قیمتی ہے۔ اللہ تعالیٰ جزائے خیر ݙیوے محترم شیخ مکی صاحب کوں، اہتمام کیتے نے تاکہ کوئی ݙو چار دین دیاں باتاں تھیون اور رل مل کے انہیں مبارک ایام وچ اساں ٻہوں دین سݨوں اور دعا کروں۔ تساں ݙیکھو ذرا میری طرف، سیرت ابراہیم دی پیروی نمونہ کیوں ہے؟ ازمائشاں ݙیکھ گھنو، ول اے اوصاف ݙیکھ گھنو، مختصراً جائزہ۔ لیکن ہݨ جیڑھی بات میں ݙساں، سیرت جیڑھی سب توں مشہور سیرت ابراہیم دی، اور ازمائش او جیڑھی سب توں مشہور ازمائش، جیڑھی ساݙے تہاݙے وچ بڑی مشہور ہے، جیندی وجہ توں اساں قربانی کریندے ہیں، او ہے اپݨے پتر کوں زمین تے لٹاوݨا۔ ایویں ہی ہے کہ نہیں؟ یہ بہت بڑی ازمائش ہے یا نہیں؟ اور یہ بہت بڑی سیرت ہے یا نہیں؟ اپݨے بیٹے کوں آکھے نے، خواب وچ آکھے نے، بھئی ایویں ایویں صورت حال ہے، تے تیرا کیا پروگرام ہے؟ او ساری بات تہاݙے ذہن وچ ہے، میں تفصیل وچ نہیں ونڄݨا چاہندا۔ بیٹا وی تیار تھی ڳیا، راضی تھی ڳیا۔ اللہ تعالیٰ فرمیندے، باپ نے بیٹے کولوں صلاح کیتی۔ ہݨ ذرا ݙیکھو، سیرت، اہم سیرت اور اہم ازمائش۔ کیوں اللہ نے ملت ابراہیم دی پیروی دا حکم ݙتے؟ سیرت ابراہیم ساݙے واسطے نمونہ کیوں ہے؟ میں او وجہ ݙسݨا چاہندا۔ اور تریجھی بات ہی شاید ایڈ کر چھوڑاں تے تہاݙی سمجھݨ وچ آسانی تھیسی۔ نبی علیہ السلام کے صحابہ کرام نے پچھا، اے قربانیاں اساں کیوں کریندے ہیں؟ ما هذه الأضاحي؟ آپ نے جواب اندر فرمایا ہا، هذه سنة أبيكم إبراهيم۔ آخر کیوں؟ قربانی ابراہیم علیہ السلام دی سنت، نمونہ ابراہیم علیہ السلام دی سیرت، آزمائشیں ابراہیم علیہ السلام پورا اترے۔ وجہ کیا ہے؟ حضرت اسماعیل علیہ السلام دے اوصاف بڑے پیارے ہن جیڑھے ذکر کر چکا، لیکن اے انداز ذرا عجیب ہے۔ یا بني، اے میرے بیٹے، اے پتر، اے لخت جگر، میں خواب ݙٹھے کہ میں تیکوں ذبح پیا کرینداں۔ أني أذبحك فانظر ماذا ترى، تیری کیا رائے؟ رائے گھدی نے اپݨے پتر کے، سیاݨے پیو ماں دی نشانی ہے اولاد کے رائے گھنݨا۔ بے وقوف پیو ماں ہن جیڑھے اپݨی اولاد تے اپݨا حکم ٹھونس ݙیندن۔ بھلا روندے ودے ہوندن کہ ساݙی اولاد مولوی صاحب منیندی نہیں، چودھری لڳا کھڑیں توں۔ ہرا بھرا سارا قصور اولاد دا وی نہیں ہوندا۔ ماں باپ وی تربیت وچ کمی کر ویندن، ماں باپ وی اولاد دی حیثیت منݨ وچ کمی کر ویندن۔ ماں باپ کوں چودھراہٹ تے وݙیپا تے سرداری نہیں ݙکھاوݨی چاہیدی۔ اپݨی اولاد نال فرینڈ شپ رکھݨی چاہیدی ہے، دوستانہ ماحول، انہاں دے جذبات دا وی خیال کرو، ول منو ہی سہی، ول منواؤ ہی سہی، ول ݙیکھو اولاد کیویں فرمانبردار بݨدی۔ بس اے میں جیڑھی آ ویندی ہے نا ماں باپ وچ، اساں والدین ہیں، جیڑھی بات کر ݙتی سے بس تیکوں منݨا پوسی۔ مجبوراً اولاد کوں اپݨے ڳل وچ پھندا پاوݨا پوندے، مجبوراً اولاد خودکشی کریندی ہے، مجبوراً اولاد چار دیواری دے ٻاہر نکلدی ہے، مجبوراً اولاد پیو ماں کوں داغدار کریندی ہے۔ اگر اے مشورے والی سنت حضرت ابراہیم علیہ السلام دی سیرت نمونہ ہے یا نہیں؟ تے اے سیرت ہے، پتر کے صلاح پئے کرݨا۔ نہ تے اللہ دا فرمان آ ڳیا، کیا ضرورت ہے صلاح کرݨ دی؟ اساں جیڑھے ویلے تریجھے چوتھے کوں ݙیکھوں نا، غیریں کوں، ساݙا سینہ چوڑا تھی ویندے، اساں انہاں کوں کھل کے ملدے ہیں، اپݨی اولاد کوں ݙیکھوں منہ سجا ودے۔ اولاد لمی ہوسی، اساں ابھے تے ݙیکھݨ پئے ہوسوں۔ اولاد کوں کݙہیں اپݨا بیٹا تے لخت جگر کر کے سݙیا ہی نہیں سے۔ اوئے اوئے کر کے سݙیندے ہیں۔ پتہ اولاد ہی تے گودا گودا کر کے سݙیندی ہے۔ انہیں کݙاں پچھے ابو کر کے سݙے؟ ݙوہیں چیزاں ضروری ہیں۔ مشورہ تھیندا پئے۔ میں وی اگر اپݨی بیٹی نال مشورہ کر گھناں، اپݨی دھی نال مشورہ کر گھناں، تے اللہ دی قسم چا کے آہداں، اے جیڑھا روز طلاقیں اچ اضافہ ہے، کݙاہیں نہ تھیسی۔ کݙاہیں نوبت نہ آسی۔ اڑ ویندے ہیں ضد تے، اڑ ویندے ہیں اپݨے منہ وچوں کڈھی ہوئی بات تے، اڑ ویندے ہیں اساں اپݨی کہی ہوئی بات تے۔ اے دین دے خلاف ہے۔ اے بیٹا، تیری کیا رائے ہے؟ میں تیکوں ذبح پیا کرینداں، تیرا کیا خیال ہے؟ حضرت اسماعیل جواب ݙیندن، یا أبت افعل۔ سپیکر کوں چھیڑنا نہیں، میں قرآن پڑھاں بھاویں کجھ کراں۔ پرتے تھی پئے، ذرا چھوڑ ݙے ہݨ مشین۔ حضرت اسماعیل علیہ السلام آہدن، یا أبت افعل ما تؤمر، ابا جی، جیویں تہاکوں حکم تھئے۔ حکم والی تے ڳالھ ہی کائنائی، ڳالھ ہی تے کائنائی، ڳالھ ہے میں خواب ݙٹھے۔ بیٹا آہدا پئے، بابا جی، جیویں تہاکوں حکم تھئے، ایندا مطلب ہے کہ جیڑھا نبیاں دا خواب ہوندے، او اللہ ولوں وحی ہوندا رہندے۔ اے ڳالھ کیتی نہیں کشے پئی ہے دماغ وچ۔ اے ٻہوں وݙی ڳالھ کر ڳیا، اللہ کرے تو سمجھ آوے۔ نبیاں دا خواب کیا ہوندے؟ وحی ہوندے۔ تے وحی کیا ہوندی ہے؟ دین ہوندے۔ وحی کیا ہوندے؟ اللہ دا حکم ہوندے۔ حضرت ابراہیم علیہ السلام کوں پتر کیا جواب پیا؟ ہݨ جیڑھی ڳالھ میں تہاکوں سمجھاوݨی ہے نا، او ہݨ شروع کریساں۔ اے تیں ایرا ٻدھے سے منڈھا۔ حضرت اسماعیل علیہ السلام آہدن، بابا جی، جیویں تہاکوں حکم کیتا ڳئے، دیر نہ لاؤ، تساں کر گزرو، کر گزرو۔ جہاں تک میری بات ہے، ستجدني إن شاء الله من الصابرين۔ اے بابا جی، ٹھیک ہے، جیویں تہاکوں حکم تھئے کر گزرو، جہاں تک میری بات ہے، میں صبر کریساں۔ اے ݙسا، حضرت اسماعیل اچ صبر کیویں آیا ہئی؟ حضرت اسماعیل اپݨے ابے دے تابعدار کیویں پئے بݨدے ہن؟ تیݙا میݙا ٻال آکھݨ منݨ تے تیار نہیں۔ اللہ دے، جیندی اولاد بے فرمان ہووے، جیندی اولاد نافرمان ہووے، اوندے واسطے حضرت ابراہیم نبی دی سیرت نمونہ ہے۔ اولاد کوں فرمانبردار بݨاوݨے وے، اولاد کوں اپݨا تابعدار بݨاوݨے وے، اولاد کوں باادب بݨاوݨے وے۔ حضرت ابراہیم نبی دی سیرت تہاݙے واسطے نمونہ ہے۔ او کیڑھا راز ہا جیڑھے راز دی وجہ توں حضرت اسماعیل اپݨے ابے دی تابعداری پئے کرن، چوں چناں پئے نہیں کریندے، اگرچہ مگرچہ نہیں پئے آہدے، اڳوں ایویں تے اونویں نہیں پئے کریندے، چنگدے چنگدے نہیں، اڳوں اپݨی عقل دے گھوڑے نہیں پئے دوڑیندے۔ جیویں بابے جی نے منہوں ڳالھ کڈھ ݙتی ہے، بابا ٻڈھڑا وی ہے، ضعیف العمر وی ہے، جسم کنبدا وی پئے، تے اے اڄاں جوانی دی سیڑھی تے چڑھدا ودے۔ جیویں ابے ذبح دی بات کیتی ہئی، اے بھڄ وی سڳدا، دوڑ وی سڳدا۔ پچھوں ابراہیم دوڑ نہ سڳدے ہن، پکڑ نہ سڳدے ہن، ایکوں پکڑ نہ سڳدے ہن تے بھڄ نہ سڳدے ہن۔ آخر کیڑھا راز ہا؟ حضرت اسماعیل نال صلاح کیتی نے۔ اللہ فرمیندے، بیٹا راضی تھی ڳئے، حتیٰ کہ قرآن گواہی ݙیندے، حضرت ابراہیم نے اپݨے بیٹے کوں پکڑے چا، فلما اسلما، ایویں پکڑے نے تے پکڑ کے کیا کیتے نے؟ وتلہ للجبین، زمین دے بل، یعنی پاسے تے لٹائے نے چا، چہرے دا ہک پاسا ایویں زمین تے چا رکھے نے، لٹائے نے چا۔ اللہ فرمیندے، اڄاں لٹیندے ودے ہن، اساں اعلان کر ݙتے سے، او ابراہیم، ہݨ چھری پھیرݨ دی لوڑ نہیں، تساں اپݨا خواب سچا کر ݙکھائے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اے تک تاں سݨی ودے ہوسو، میں ہک ٻئی شے ݙسݨ چاہنداں۔ اے تک تاں سݨی ودے ہو، ہݨ تہاݙے کنے پچھداں، ساݙا پتر ایویں ساݙا آکھݨ منیسی؟ حاجی صاحب، چوہدری صاحب، سردار صاحب، کیا خیال ہے؟ ڳالھ کر ݙیکھ، ڳالھ کر ݙیکھ ذرا۔ اڄ سویرے پرسوں ایویں ہی ہے، قربانیاں دیاں ݙیہاڑاں ہن، ذرا آزما ہاں۔ اے تیرا عید آلی ݙیہاڑ ہے، ٹراما سینٹر نہ گزرے تاں۔ ہاں، کر ݙیکھ۔ جے ایویں کھکاڑ آلی نہ آوے نا ٻاہروں، پتہ لڳ پوسی۔ ساݙی اولاد ساݙا آکھݨ نہیں منیندی۔ کمی تاں کشے دی کائنی، کپڑے دی، جتی دی، روٹی دی، پاݨی دی، کشے دی ہے؟ ٻولو، ول آکھݨ کیوں نہیں منیندی؟ اتھاں کمی وی ہر شے دی ہے۔ او ماحول ہی کائنا جیڑھا تیݙے میݙے تے۔ اڄ ساݙا ابا سارا ݙینہہ گرمی اچ مزدوری کریندے تاکہ میݙے پتر دی عید آلی وار جتی نویں ہووے۔ ولا وی اے امید کائنی میں پتر کوں آکھاں تے پتر ابا جی چا کرے۔ اتھاں جتی پیریں کائنا ہوندی ہے، گرمی دی وی شدت ہوندی ہے، لیکن کیفیت کیا ہے؟ ایݙوں بابا جی سݙیندے تاں بیٹا آہدے، ابا جی کر گزرو، تے ایویں لیٹ ہی ڳئے۔ اللہ آہدے اساں کہ شاباش، صدقت الرؤیا۔ ہݨ میݙے کدھر آ؟ حضرت اسماعیل علیہ السلام فرمانبردار کیوں بݨے ہن؟ بس ایہا چیز تیکوں ݙسݨا چاہنداں تے اپݨی بات مکاوݨ چاہنداں۔ اگر چاہندے ہو کہ تہاݙی اولاد فرمانبردار بݨے، سیرت ابراہیم بڑا وسیع عنوان ہے۔ میں لمبی چوڑی بات نہیں کرݨا چاہندا، ہر شے دا پتہ ہے، تساں سݨی ودے علماء کرام کے، لیکن جیڑھی بات میں کرݨا چاہندا، اگر میں چاہندا کہ میݙی اولاد جی جی کرے، اگر میں چاہندا اولاد میݙی فرمانبردار بݨے، اگر میں چاہندا اولاد میݙی دیندار بݨے، حضرت اسماعیل دی طرح، ول کیا کرݨا پوسی؟ ذرا غور کر۔ ہر او کم کرݨا پوسی جیڑھا اولاد دی خاطر حضرت ابراہیم نے کیتا۔ حضرت ابراہیم علیہ السلام والے کم توں چا کر، اللہ تیری اولاد کوں وی فرمانبردار بݨا ݙیسی۔ پہلا کم کیڑھا ہئی؟ پہلا کم کیڑھا ہئی؟ اللہ اولادیں کوں فرمانبردار اوں ویلے بݨیندے جیڑھے ویلے پیو ماء اولاد صرف اللہ کے منگی ودا ہووے۔ پتر کیندے کے منگیندے؟ اللہ کے۔ جیڑھا منگ ہی حضرات کے آوے، سڄے کھٻو منگ آوے، اینجھا پتر کتھاں آکھݨ بݨے؟ پتر تے اللہ ہی ݙیندے، پتر ݙینا تے اللہ ہی ہے نا۔ خواہ مخواہ زبان گندی ودی کیتی سی۔ تے جیندا پیو اللہ نال مخلص کائنا ہا، اپݨے پیدا کرݨ والے رب نال مخلص کائنا ہا، اوندا در چھوڑ کے غیر کولوں پتر ودا منگے، ایندا جیڑھا پتر تھیسی، اے اپݨے پیو نال تے ڄݨݨ والے نال کیویں مخلص تھیسی؟ اللہ آہدے حضرت ابراہیم علیہ السلام دا پتر کیوں فرمانبردار ہئی؟ کیونکہ ابراہیم علیہ السلام کوں جݙاں بیٹا کائنا ملیا، میں اللہ دی بارگاہ دعا کریندے رہ ڳئے ہن، رب ہب لی من الصالحین۔ جیڑھا عرصہ میں اللہ نے بیٹا نہیں ݙتا، حضرت ابراہیم نے اپݨے کے پہلے اپݨے باپ دادا دادا کوں آواز نہیں ݙتی، اپݨے کے پہلے گزرے ہوئے نبیاں کوں دعا کر کے آواز نہیں ݙتی۔ اللہ دے ساری زندگی جے تک ٻال نہیں ملیا، حضرت ابراہیم علیہ السلام ساݙے کے منگدے رہ ڳئے۔ اولاداں فرمانبردار میں اللہ بݨیساں، جے اولاداں میݙے کے منگدے رہو۔ اولاداں ݙیوݨ والا کون ہے؟ تے منگݨا کہیں کے چاہیدا ہے؟ ٻولو۔ بابا جی، اساں تہاݙے در تے آئے ہیں۔ آہدے مولوی صاحب، 10 سال تھی ڳئے ہن، میݙے نکے کوں اولاد کائنی تھئی۔ بس ساݙی ہک بستی دا مینجی ہے، اوں ساکوں صلاح ݙتی ہے، ہݨ اللہ دا فضل ہے۔ میں کہ کیویں؟ آہدے آکھیا ہاسی، ذال تے گھر والی کوں گھدی ونڄ تے فلانے حضرت دی جا تے نو راتاں ٹکائی آ۔ وت گھن ڳئے ہاسے، وت اللہ دی رحمت تھئی ہے، وت نو راتاں ٹکائن سے، ول ہیں، ہݨ امید نال ہے۔ ہݨ ٻولو، اولاد ݙیوݨ والا کون ہے؟ ݙسو۔ اینجھی اگر گھر والی اینجھے طریقے نال امید نال ہوسی، تے اینجھی امید والا ٻال جیڑھے ویلے ڄایا، او پیو ماء کوں کھلے ہی مریسی، کھلے ہی مریسی نا۔ اوہی تاں وت پچھے پیو دا پٹیا ہوسی نا، جیویں ایندا پیو ماء خدا دا پٹیا ہئی، جیویں ایندا پیو ماء رب نال مخلص کائنا ہئی، ایویں ایندا بچہ وی ایندے نال مخلص کائنا ہوسی۔ اللہ فرمیندے، اولاد لیٹ اوں ویلے ویندی رہندی ہے، اولاد اپݨے ابے دے اڳوں سر خم تسلیم اوں ویلے کریندی ہے، اولاد اپݨے پیو ماء دے فرمان تے جھکدی اوں ویلے، جیڑھے ویلے پیو ماء اولاد اللہ کے منگدا رہوے، اللہ کے منگدا رہوے۔ سال گزرے، 5 سال گزرے، 10 سال گزرے، 50 سال گزرے یا 100 سال گزر ڳئے، اولاد نہیں ملی تے ول وی منگدے کہنے کے رہو۔ اللہ دے حضرت ابراہیم ساݙے کے منگدے رہ ڳئے، رب هب لي من الصالحين۔ اے اللہ میکوں اولاد ݙے، اے اللہ میکوں اولاد ݙے۔ اللہ دے پہلی وجہ ہے میݙے تے منگدا رہ ڳیا، ایں واسطے فرمانبردار ہئی۔ ݙوجھی وجہ ہے کہ اولاد منگدا وی ہا تے اولاد نیک منگدا رہ ڳئے۔ تساں کدی نیک منگی ہے؟ اساں پتہ کیا آہدے ہیں؟ اللہ سئیاں ہک ٻال تاں ݙے چا، اے وݙا بھرا میݙا میکوں کک کیتی پئے، چلو ایاں ہڑا ٻیا تاں تروڑیسی۔ اے ٻال پیا منگدے، ہڑا ٻیا نہیں تروڑیا تے ٻیا سہرا پوا پڑے۔ ہیں؟ جیلے کٹیج ٻہے نا بھراویں کولوں، آہدے اللہ میکوں ہی ہک ٻال ݙیویں آ، چلو ٻیا ہی کجھ نہ میݙے پوہر تاں گھنسی۔ ایندی نیت ݙے۔ تے اے کیویں فرمانبردار بݨسی بھائی؟ ایکوں تاں ول پچھے ایہو پوہر ہی یاد ہوسن نا۔ اللہ دے حضرت ابراہیم دا بیٹا کیوں فرمانبردار؟ اے قربانی وچوں سبق پیا ملدا ہے۔ قربانی وچوں سبق۔ اللہ دے اولاد جݙاں وی منگی کر، کیندے کے منگی کر؟ ٻولو بھائی، کیندے کے منگݨی چاہیدی ہے؟ اولاد ݙیوݨ والا کون ہے؟ اے تاں اللہ دا بندہ کوئی شے پیدا، کوئی ککھ نہیں پیدا کر سڳدے۔ أروني ماذا خلقوا من الأرض، اللہ دے تاں کجھ نہیں پیدا کر سڳدے، جنہیں کے اولاد ودا منگدے ہیں۔ اولاد اللہ کے منگی کر، حضرت ابراہیم علیہ السلام نے اللہ کے منگی ہئی، اللہ پاک نے ایں واسطے فرمانبردار بݨایا ہئی۔ ݙوجھی دعا کیڑھی ہے؟ من الصالحين۔ ݙیکھو میݙے ذرا، ݙیکھو میݙے ذرا، اللہ میݙا بیٹا کیا ݙے؟ صالح۔ لفظ صالح ٻولو ہاں، سارے ٻولو۔ یا اللہ میکوں صالح ݙے، یا اللہ میکوں نیک ݙے۔ صالح دا ہک معنی ہے بے عیب۔ ہک معنی کیا ہے؟ اللہ بے عیب ݙے، دنیاوی وی عیب نہ ہووے، اخروی وی عیب نہ ہووے، عیب کوئی نہ ہووے، نہ دینی عیب ہووے، نہ دنیاوی عیب ہووے۔ اچھا، میݙے ݙیکھاں، ہک میݙی اپݨی ڳالھ ہے، تھوڑا جیہاں میݙے نال متفق تھیویں بھاویں نہ تھیویں۔ حضرت ابراہیم علیہ السلام کیوں آہدے کھڑے؟ اللہ صالح اولاد ݙے، اللہ صالح اولاد ݙے، کیوں آہدے کھڑے؟ حضرت ابراہیم علیہ السلام اپݨے کے کئی سو سال پہلے ہک واقعہ زمین تے گزریا، او واقعہ سݨے ودے ہن، ایں واسطے ݙرے ودے ہن۔ او واقعہ کیڑھا ہئی؟ حضرت نوح علیہ السلام دا بیٹا جیڑھے ویلے پاݨی اچ غرق پیا تھیندا، حضرت نوح علیہ السلام پروردگار دے سامݨے درخواست کیتی ہئی، اللہ إن ابني من أهلي، اے اللہ، اے میݙا بیٹا ہے، میݙے اہل وچوں ہے، وإن وعدك الحق، اے اللہ، تیرے وعدے سچے ہن، تیرا وعدہ، میں تیرے ٹبر کوں بچیساں۔ اللہ، اے کنعان میرے اہل تے میرے خاندان دے وچوں ہے، اے اللہ اینکوں بچا چھوڑ۔ اللہ پاک نے جواب ݙتا، انہ لیس من اہلک، اے میرا پیغمبر، اے تیرے اہل وچوں نہیں۔ یا اللہ، اے میرے اہل وچوں ہے۔ اللہ نے فرمایا، نہ میرا پیغمبر، اے تیرے اہل وچوں نہیں۔ یا اللہ، کیوں نہیں؟ وجہ کیا ہے؟ اللہ فرمایا، انہ عمل غیر صالح۔ اللہ پاک فرمیندے، میرا پیغمبر، اے بیٹا جیڑھا ہے غیر صالح، غیر صالح، غیر صالح، یعنی اچھا نہیں، غیر صالح یعنی نیک نہیں، ایں واسطے نہیں بچ سڳدا۔ حضرت ابراہیم دے دل وچ وی اوہو ݙر ہا۔ اللہ دی بارگاہ وچ بیٹے دا سوال کریندے پئے تے نال آہدے پئے، اللہ، میکوں غیر صالح نہ ݙیویں، ہو سڳدے تیݙی پکڑ کے نہ بچے، میکوں ݙے تے صالح بیٹا ݙے۔ رب ہب لی من الصالحین۔ اولاد کیڑھے ویلے فرمانبردار بݨدی ہے؟ اللہ دی وی فرمانبردار تے پیو ماں دی وی فرمانبردار۔ جیڑھے ویلے اولاد اللہ کے منگدے رہو، حضرت زکریا علیہ السلام وی اولاد اللہ کے منگدے رہ ڳئے۔ اللہ نے ول یحییٰ نبی بݨا کے ݙتا، حضرت یحییٰ کوں پیغمبر بݨا کے ݙتا۔ اللہ دے ابراہیم علیہ السلام دے پتر دی فرمانبرداری دی پہلی وجہ ہے، حضرت ابراہیم نے ساݙے کے منگیا، تے ݙوجھی وجہ ہے ساݙے منگیا ہا تے ساݙے کے نیک منگیا ہا۔ اللہ صالح ݙے، اللہ نیک ݙے۔ نیت اے ہووے نا، اے نیت ہووے نا، آپے نیک بݨسی، نیت جو آئی۔ اڳلی ڳالھ سݨ ذرا، اللہ دے جیڑھے ویلے مل ڳئے سی، جیڑھے مل ڳئے سی، ول کیا کیتے سی؟ اللہ دے ول انہیں ڈھول شول والے کوں آکھایا ہا، میراثیاں کوں آکھایا ہا، وت انہیں پورا، وت پورا ہا سا۔ نہ، نہ، نہ۔ پتر اللہ ݙتے نا، ول کیا تھئے؟ اللہ پاک فرمیندے، ول ٻڈھڑا جو ہا، کیوں پتر نیک بݨے؟ پہلے منگدا میݙے کے رہ ڳئے، نمبر 2، منگدا وی نیک رہ ڳئے، میں ول ݙے ݙتے۔ ول جیڑھے ویلے مل ڳئے، ول کیا کیتے سی؟ چپ نہیں سی کیتی۔ سر کمبدا پیا، وال سفید ہن، آہدا ٻیٹھا، الحمدللہ الذی وہب لی علی الکبر اسماعیل۔ اللہ پاکا، ٻڈھیپے چ لال چا ݙتئی، تیݙا لکھ شکر ہے، اللہ تیݙا شکر ہے، اللہ تیݙا احسان ہے۔ اللہ پاک فرمیندے، ول ناشکری نہیں سی کیتی۔ اے نہیں سی آکھیا جیڑھے ویلے اسماعیل ڄائے، بھری کچاری اچ ٻہہ کے مچھ تے ہتھ مار کے اے نہیں سی آکھیا، ساݙا کمال ہے، ساݙا کمال ہے، ساݙا ٻال ڄݨیا پئے، اے ساݙا کمال ہے، اے ول ساݙی محنت ہے۔ اللہ دے اتھاں ساݙا فضل ہا، ساݙے کوں شکر گزار بݨ ڳئے، ساݙا شکریہ ادا چا کیتے سی۔ جیڑھا ٻال منگدا وی ساݙے کے رہ ڳیا ہووے تے منگدا وی نیک رہ ڳیا ہووے، ملݨ تے شکریہ وی ادا کرے، اوکوں میں اللہ کیویں فرمانبردار نہ بݨاواں؟ ٻال منگ تاں ساݙے کے منگ، ٻال منگ تاں نیک منگ، ٻال منگ تے ملݨ تے اللہ دا شکر گزار بݨ۔ اللہ فرمیندے، جیڑھے ویلے اللہ تیکوں ݙے ݙیوے، ول شکر گزاری کیتی کر۔ اے نہ ہووے ٻال میں ݙتے، ٹرالی بھر کے وت غیر دی جا تے ویندا ودا ہوویں، چھترے چا کے، ٻکرے چا کے، کیݙے ویندا پئیں نامرادا؟ آہدے سئیں ہوݨی دی دربار تے ویساں، رچوݨ وی کریساں تے حضرت دے ٻال دی جھنڈ وی لہیساں۔ اللہ دے نانا، اے سیرت ابراہیم نہیں، اے ملت ابراہیم نہیں، اے آزمائش ابراہیم نہیں، اے ابراہیم دا دین نہیں۔ حضرت ابراہیم دا دین اے ہا، میں اللہ پاک کے پتر منگدا رہ ڳیا، منگدا وی صالح تے نیک رہ ڳیا، جیڑھے ویلے ݙتا وی تے میں اللہ دا شکر گزار بݨ ڳیا۔ اولاد ݙیوݨ والا کون ہے؟ ٻولو بھائی۔ کیندا شکریہ ادا کرݨا چاہیے؟ تے کݙیں کیتے سے شکر؟ اے انہیں کے ونڄ پچھ جنہیں کے ہر شے ہے، اولاد کائنی، اللہ دی قسم ہے روندن۔ اے روندن۔ تیکوں اللہ نے اولاد ݙتی ہے، توں ول پتہ کیا ٻیٹھا آہدا ہوندا، شالا ٹرک تلے آویں۔ اے پیو ماں ٻیٹھا آہدے۔ اے پیو ماں پچھے چپلی دے جا آہدے نہیں۔ اوئے شالا ریل تلے آویں، شالا برباد تھیویں۔ اوئے نہ میرا پتر، نہ، نہ، نہ۔ بھرا جی، اپݨی اولاد دا شکر ادا کیتا کر، اپݨی اولاد دی تربیت کیتی کر۔ اے ݙیکھیں، حضرت اسماعیل فرمانبردار کیوں ہن؟ منگیا ہا ابراہیم، کیندے کن؟ ٻولیندے نہیں بھئی یار۔ جلدی جلدی ڳالھ دا جواب ݙیو تاکہ مکاؤں۔ نمبر 2، کیڑھا منگیا نے؟ اللہ بے عیب ݙے، نیک ݙے، ہے نا؟ نمبر 3، جلے مل ڳیا، کیا کیتا نے؟ ٻولیندے نہیں بھئی یار، کیا کیتا نے؟ معاملہ سݨدا۔ چوتھے نمبر تے، جیڑھے ویلے مل ڳئے، شکر ادا کیتے نے، ولا کیا کیتے نے؟ جلے مل ڳئے، ولا کیا کیتے نے؟ اللہ پاک دا کیا کیتے نے؟ اللہ دے ایویں نہیں فرمانبردار، ایویں نہیں فرمانبردار۔ جلے مل ڳئے، ولا کہیں کوں موٹر سائیکل والے مستری کولوں سٹ آئے۔ اے آہدے میݙا ککڑ کچ ہے جو ہے بس، میݙی کنی پکے پئی، بھاویں پتر میݙا جاہل بݨ ونڄے۔ اوکوں آکھسی توں فریدے دا کم سکھ، اپݨے پیریں تے کھڑا تھیسیں تاں تیکوں پرنیساں، نہ تے کائنا پرنیساں۔ کتھاں لکھیا کھڑے بھائی؟ اولاد اپݨے پیریں تے کھڑی تھیوے تاں توں پرنیسیں، کتھاں لکھیا کھڑے؟ اے پیو ماء دی ذمہ داری ہے، اولاد دی تربیت وی کرے، اولاد دا نکاح وی کرے۔ اولاد نکاح دے بعد اپݨے پیریں تے کھڑی تھیسی، اللہ اوندا اپݨا نصیب بݨیسی۔ جے تک تساں پیو ماء جیندے ہو، اولاد کوں پیریں تے کھڑݨ دی لوڑ ہی نہیں۔ جیندا ماں باپ جیندا ہے، اوندے واسطے بس ٻیا خزانہ کیڑھا ہے جیڑھا او ڳولے؟ آ اوکوں رگڑیسی، آ رگڑیسی، موٹر سائیکل دے کم تے، فریجیں دے کم تے، ٹریکٹر دے۔ اوندا کم ہا قرآن پڑھݨا، اوندا کم ہا تربیت سکھݨا، اوندا کم ہا سکول پڑھݨا۔ ایں دھپ تے رولے اوکوں، چھاں تے رولے، گرمی تے رولے، پسینہ جوان ݙیکھݨ دا نہیں تھیا۔ ہولے ہولے نشائی تھئے، سگریٹ دا عادی بݨیے، ہولے ہولے شرابی بݨیے، ہولے ہولے بد اخلاق بݨیے۔ ہݨ ایندی منیدا ہی نہیں، نہ مسیت ویندے، نہ قرآن پڑھائے۔ پچھے جیڑھی محلے چوری تھیوے ول پولیس ہیندے در تے۔ ول بھرا تیݙا پتر آئی؟ ارے نہ، نہ، میݙا تاں کائنا، میں تاں اوکوں کم تے بھیڄا۔ او تائیں کم تے بھیڄا، اوں تاں ٻیا کم شروع کر ݙتا۔ اچھا، اللہ کیا کیتا سی؟ جیڑھا کجھ ابراہیم علیہ السلام کیتا، او تساں کریسو؟ اگر تساں او کرو چا، میں گارنٹی ݙینداں، تہاݙے ٻال وی فرمانبردار بݨ ویسن۔ کریسو اوویں؟ اللہ دے پہلی چیز اے منگیا میݙے اڳے آس، ݙوجھی چیز اے منگیا وی نیک آس، تریجھی چیز اے جیڑھے ویلے مل ڳئے ول شکر ادا کیتس، چوتھی چیز اے جیڑھے ویلے مل ڳئے اوکوں چاتے سی چا، چا کے اوں جا تے چھوڑ آئے، جیڑھی جا تے ساݙا گھر ہا۔ سبحان اللہ۔ اوکوں پتہ اے تربیت اوں ویلے ایندی تھیسی جݙے اللہ دے گھر دا ہمسایہ بݨسی۔ توں ورکشاپ چھوڑ آ، ابراہیم علیہ السلام بیت اللہ چھوڑ آیا۔ فرق تے ہے، تہوں او لیٹیا پئے تے آہدا پئے، ابا جیویں دل آکھی کر۔ اتھاں ڳالھ تے کر کھڑا کرا ٻاہروں نکھتا پیا ہووے تاں۔ ہیں؟ جے سارا نہیں قابل نٹ پکائے نوں، پچھے ابے دے نٹ قابل ہی پکاوݨا ہے۔ قصور بھی اوندا تے نہیں، اوندی تے عادت ہے قابل نٹ پکاوݨ دی۔ میں جو ہک نوجوان کوں آکھیا، اوئے اللہ دا بندہ، او میرے کول ہک بندے آکھیا سی، پتر ہے میرا آکھݨ نہیں مندا، توں اڄ تقریراں سݨ تے ذرا سمجھا چھوڑا ہے۔ پر میں کہیا ڳالھ کرا، ڳالھ کرے نہیں، میں کہیا اوئے، تے ڄٹکی انداز ہے کہ ابا قبلہ ہوندے۔ اوں آکھیا مولوی صاحب ڳالھ تیری ٹھیک ہے، جے قبلے ݙنگے تھی ونڄن تاں سدھے کون کریسی؟ ہݨ ݙسو، قابلہ ٹائٹ کر کر کے او پیو کوں ہی قابلہ سمجھی ڳیا۔ اوئے اللہ دے بندے، سیرت ابراہیم نمونہ ہے۔ مذاق نہیں بیٹھا کریندا، لطیفہ نہیں بیٹھا سݨیندا۔ حضرت ابراہیم دی قربانی صرف گوشت کھاوݨ نہیں، ݙکار ݙے تے ہک پاسے ول بندے ہو۔ کیا تھیا کہ چس آ ڳئی گوشت کھانے۔ اونویں تربیت کرݨی ہے اولاد دی، جیویں حضرت ابراہیم علیہ السلام نے کیتی ہے۔ اے سیرت ابراہیم ہے۔ اللہ نے منگیا میݙے کیا سکے، پہلی ڳالھ ہے نا، ٻولیندے نہیں رہے یار، ٻولیندے نہیں رہے۔ کئی ݙٹھے نہیں، ݙیکھی ہݨ جنہاں کول پیسہ زیادہ ہے نا، کئی ہن جیڑھے اللہ والے ہن، او پتہ ہے گوشت ہضم کت نال کریسن؟ شراب نال۔ اے عید علی مار شام دا رات پکنکاں ہوسن۔ 90% تیرے میرے مسلمان بھرا گوشت کوں ہضم کریندن شراب نال۔ اے جیڑھی وݙی بے غیرتی ہے۔ دعوت پئی تھیندی ہے سئیں۔ انہیں لوگوں کوں کیا قربانی کیا ہوندی ہے؟ اللہ آہدے پہلی ڳالھ اے ہئی، منگیا کیندے ڳئے ہس؟ ٻولو بھائی، تساں وی سکھو، اولاد کیندے ڳئے منگیندی ہے۔ نمبر 2 ڳالھ اے ہئی، منگیا میݙے ڳئے ہاسی تے منگیا وی نیک ہاسی۔ تے ݙساؤ کیڑھی اولاد منگیندی ہے؟ نیک۔ تساں نہ ٻولیسو، میں کوئی نہیں چھوڑنا۔ تریجھی ڳالھ اے ہئی، جیڑھے ویلے مل ڳئے، کیا کیتے سی؟ ٻولو۔ شکر ادا کیتے سی۔ چوتھی چیز اے ہئی، جیڑھے ویلے مل ڳئے، اللہ فرمیندے، ابراہیم علیہ السلام اپݨی گھر والی کوں چا رلائے، رلا کے تے نال اپݨے ٻال کوں چا چاتے سی۔ سفر کریندے، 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 جتھاں بیت اللہ دے، اللہ دے گھر دے نشانات ہن، اتھاں بر بیابان اچ ٻلہائے سی۔ ریت دے ٹٻے ہن تے کہیں پاسوں جھونپڑی دا ناں کائنی، درختاں دا ناں کائنی، گرم ریت ہے، پاݨی دے چشمے دا ناں کائنی۔ حضرت سیدہ ہاجرہ آکھݨ لڳی، اوئے میݙے سر دا تاج آ، ساکوں اتھاں ٻلہا کے ویندا پئیں، ساکوں چھوڑ کے ویندا پئیں، ساݙا قصور کیا ہے؟ گھروں رلا کے ڄلئیں، سارا راہ چپ کیتی آئیں، میں تیݙے کے پچھݨ گوارا نہیں کیتا، خیر تے چپ کر کے واپس پیا ویندیں۔ حضرت ابراہیم علیہ السلام دا دل اداس ہا۔ بڑے عرصے دے بعد لال ملیا، ول لال چھوڑݨا پئے ڳئے، دل اداس ہئی، بھریجے دل۔ انگلی دا اشارہ آسمان دی طرف کیتے نے تے آکھݨ لڳے، ہاجرہ، تیکوں پتہ ہے، تیں جیہاں لکھ بیویاں ہوون، تیݙے پتر جیہاں لکھ پتر ہوون، اللہ دے حکم تے قربان ہن۔ اے میݙے اللہ the order ہا جو بیت اللہ دے قریب چھوڑ آ۔ اے کیونکہ قربانی ݙیوݨی ہے، قربانیاں پیو ماء واسطے او ݙیندا رہندے جیڑھا اللہ دے گھر اچ پلدا ہووے۔ اولاد او تربیت یافتہ تے پیو ماء دے، اللہ دی قسم ہے، میں ایہو جیہے ٻال وی ݙٹھن جیڑھے مساجد مدارس وچ پڑھدن، او اکثر شودے اپݨے غصے کوں پیتی رہندن، کاوڑ ماری رہندن، ایں نیت نال کہ میݙا ابا اماں میݙے تے ناراض نہ تھی پوون۔ اور جیڑھی اولاد مدارس مساجد توں واقف نہیں ہوندی، اوں اولاد دے سامݨے پیو ماء ݙر کنے چپ کیتی رہندن کہ ساݙی کتھائیں اولاد ناراض نہ تھی ونڄے۔ اللہ نے ایویں چھوڑیے سی، آخری بات ہے نہیں نرڑے ذرا۔ تے حضرت ہاجرہ آکھݨ لڳی، اچھا، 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 اللہ the order ہے۔ تے ول تساں بوجھے تھی کے کیوں پئے ویندے ہو میݙے سر دے تاج؟ إذا لا يضيعنا، میکوں یقین ہے اللہ ساکوں ضائع نہ کریسی۔ اللہ ساکوں، ایویں دعا کیتی نے، آکھݨ لڳے، ربنا، ربنا إني أسكنت من ذريتي بواد غير ذي زرع عند بيتك المحرم، ربنا ليقيموا الصلاة۔ اے اللہ، میݙے بیٹے کوں نمازی بݨا چھوڑ، اے اللہ، نمازی بݨا چھوڑ۔ ایندا مطلب ہے اولاد نمازی ہووے، پیو ماء دی فرمانبردار ہوندی ہے۔ اولاد نمازی ہووے، پتہ ہا جو اڄ تیݙی قدر کرݨ والا بݨسی تے کل میݙی قدر کرݨ والا بݨسی۔ اڄ نمازی بݨسی تے کل کوں میݙا فرمانبردار بݨسی۔ سمجھ آئی ہے یا نہیں آئی؟ پہلی بات آئی، اسماعیل فرمانبردار کیوں ہا؟ کیونکہ حضرت اسماعیل علیہ السلام کوں اللہ نے، حضرت ابراہیم علیہ السلام نے کیندے کے منگے؟ ٻولو، ٻولو، جلدی مکاؤ۔ کیندے کے منگے؟ اللہ کے منگے نے۔ کیڑھا پتر منگے نے؟ نیک۔ تے جیلے مل ڳئے، کیا کیتے نے؟ شکر ادا کیتے نے۔ تے شکر ادا کرݨ دے بعد اوکوں کیندا ہمسایہ بݨائے نے؟ اللہ دے۔ اساں دے میں جی صاحب نال گھر ہے، لیکن ساݙے کوئی تھی سکے تے ایویں گھنٹہ کھن آئے پئے کرو، تے ایویں ٻال ساݙے کوں سبق تے ݙے ڳئے کرو۔ او کیوں بھئی، توں ٻال کوں مسیت بھیجیندا رہسیں، تیݙے ٻال اچ ادب والی لہر آسی۔ تیݙا ٻال مسیت اندر، ٹھیک ہے، توں نواب ہیں، توں ٹیوشن the face بھر سڳدیں، ایندے اچ کوئی شک نہیں، لیکن تیݙے ٻال کوں مسجد دا ماحول ملݨا ضروری ہے، تاکہ وݙا تھی کے تیݙے اڳوں اپݨی اکھ جھکا کے رکھے، اکھ نوا کے رکھے، باادب بݨے۔ مسجد دا ماحول ضروری ہے۔ اللہ میری اولاد کو نمازی بݨا، اللہ میری اولاد کو نمازی بݨا۔ نمازی اولاد ہمیشہ پیو ماں دی فرمانبردار ہوندی ہے۔ ایویں جو کہنا۔ تے نمازی دعا کرݨ دی وجہ ہک ٻی وی ہئی۔ جلے بندہ مر ونڄے نا، اولاد آٹومیٹک دعا کریندی ہے، نماز جو پڑھدی ہے۔ نماز وچ ٻیٹھا ہووے پتر یا دھی، تے التحیات وچ ٻیٹھی ہووے اولاد، تے آہدی ٻیٹھی ہوندی ہے، رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي، ربنا وتقبل دعاء، ربنا اغفر لي ولوالدی، اولاد نمازی ہوسی، ماں باپ واسطے بخشش دی دعا۔ اے چار باتاں۔ پنجویں بات اے ہے کہ ساری زندگی بھاویں پتر تے دھی ٻالیں ٻچیاں آلے تھی ونڄن، پیو ماں دا حق ہے، انہاں دے اُتے شفقت دا ہتھ رکھی رہون۔ تے اینجھی اولاد نافرمان نہیں تھی۔ نہیں سمجھدے؟ ذرا چنڳا چوکھا تے چالو ہے، پاݨی میں بھر نہیں ݙیندا، تیݙا میݙا کوئی واسطہ کائنی، میݙی جائیداد توں نہ، نہ۔ ابراہیم علیہ السلام دا ترے چار واری ذکر آندے کہ انہیں ٻڈھیپے چ لمبا سفر کر کے ونڄ کے اپݨے پتر نال ملاقات کیتی ہے۔ ملاقات کریندے ہن، ول ہر نیکی اچ اپݨے پتر کوں رلیندے ہن۔ چھیویں بات ہے۔ پنجویں بات اے ہے، آخر تک سرپرستی کریندے رہ ڳئے۔ اور چھیویں بات اے ہے کہ ہر نیکی اچ رلیندے رہ ڳئے۔ جیلے بیت اللہ بݨایا نے، کلھے ہن یا پتر نال ہئی؟ ٻولو۔ ہر نیکی اچ نال ہئی کانا؟ ہݨ بندہ ٻال منگے ہی اللہ کیں، تے منگے ہی نیک۔ نمبر 3، شکریہ وی ادا کرے۔ نمبر 4، مدارس اچ داخل کراوے۔ نمبر 5، ہر نیکی اچ رلائی رکھے۔ نمبر 6، آخری دم تک اوندا احساس ہی کیتی رکھے۔ ݙسا، اے چھی چیزاں ہووݨ دے باوجود بھلا اولاد نافرمان تھی سڳدی ہے؟ فرمانبردار بݨسی، ضرور فرمانبردار بݨسی۔ اللہ توں دعا ہے، اللہ عمل دی توفیق بخشے۔ سارے بھائی جان محترم۔